أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ملك الصلوات. الحمد لله رب العالمين. صلاتو والسلام على سيد الانبياء والمرسلين. صلاتو والسلام على من كان نبيا وادمه بين الماء والتين. الصلاة والسلام على سيادات الجليلات المخدومة. كيو هو كي دينا غربات دين هني سارے لوگ پرائے تڑی پہلی اکال غریبی دی گئی مادی کبار فوج مک گئی کمر جھک گئی زخمی ایڈائے زخمان دی تعداد گنی دی نہیں کوئی تیر مرین دائے کوئی پتھر مرین دائے جہن دی اچھا آئے نہیں نکلی جہن کمینے کول کوئی ہتھیار نہیں کربلا دی گرم ریت غریب دے زخمان دے سٹین دائے غریبی دے بیٹھے ہوکا دین دائے اوٹی اوکی اوٹی علی دی دی کنا دے اندرو آکھڑیے تیرو رو کے آ دیئے کیوں ہو کے دین آئے وہ غربت دے اینی سارے لوگ پرائے تیری پہلی حکار غریبی دی گئی مادی کبار ہلائے ہائی انج کرو جو یہ لگے جنازہ ہون پیا اٹھی دائے راج رنیے تیرو رو کے آ دیئے تیریا سکیاں بھیڑا وہ جا حسن دی جان جی چاچا نوکر رو رو کے آ دیئے تیریاں سکیاں بھیڑا وہ جا جین دیا ہے نا تمیڈا ویرن نا گبرائے جڑا دلا دئی وہ حکم چکر بن ویسا حسن دی جائے جی چاچا نو کرن کیوں ہو کے دینا ہے وہ غربت دے ہمی سارے لوگ پرائے تینی پہلی حکار غریبی دی گئی مادی کبار ہلائے ترو رو کے آ دیئے تیریاں سکیاں بھیڑا وہ جا جین دیا ہے نا تے میڈا ویرن نا گبرائے جڑا دلا دئی وہ حکم چکر بن ویسا حسن دی ایک وین ہور کرنا ہے سیزہ دینو ممبر دیوان شبیر اوخہ خیام آیا ہے آدھائی آلیا میڈی زندگی دا نام سکینہ ہے اندھا دربارہ چی خیال رکھیں بازارہ چی خیال رکھیں بات شبیر دی دا مو چمکے آدھائی ماسومہ پھوپیاں نو تنگ نہ کریں جتا جا ملی اتا سمجھیں بات شبیر ویڑ کی تیتا سے پردہ دار میڈا آخری سلام اچھا رونی علی دی دی تیرو رو کے آدھیے جے کرن سلام وہ خیر ہی آئے دیا مڑی دا سرمایا میں جان دیا جائیں غرض کتے ہی ویس فقیری پایا
رو رو کیا دیے پہلے جھل لمکان والے اکبر دی